سکھر تے لعنت۔ گرفتار کیو، گرفتار کیو۔ شاہد احمد گرفتار کیو۔ سکھر پولیس تے لعنت۔ ایس ایس پی سکھر تے لعنت۔ جان محمد مہر جا شہید صحافی جا قاتل گرفتار کيو۔ شهيد صحافي جي قاتلن تي لعنت۔ شهيد صحافي جي قاتلن تي لعنت۔ انصاف ڪيو، انصاف ڪيو۔ شهيدن سان انصاف ڪيو۔ انصاف ڪيو، انصاف ڪيو۔ شهيدن سان انصاف ڪيو۔ گرفتار ڪيو، گرفتار ڪيو۔ شهيد صحافي جا قاتل گرفتار ڪيو۔ جان محمد مهر جي قاتلن تي لعنت۔ جان محمد مهر جي قاتلن تي لعنت۔ اصغر کھنڊي قاتلن تي لعنت۔ گرفتار ڪيو، گرفتار ڪيو۔ شهيدن جا قاتل گرفتار ڪيو۔ سکر پوليس تي لعنت۔ ايس ايس پي سکر تي لعنت۔ ايس ايس پي سکر تي لعنت۔ ايس ايس پي سکر تي شهيدن جي شهيدن جي قاتلن تي لعنت۔